السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار قرآن طرفا ساتھی سوال کہ من لوٹی وتی ملک ءِ تو کاروبار کئیں، منی مات پت گوشن نا تو ڈنی ملک ءَ کاروبار بکاں، چیا کہ ادا ترا نیلاں۔ تو ای صورت ءَ شرعاً یعنی کہ چی حکم ہے؟ تو منی عزیز بچار، شریعت ای گوشی کہ مردم وتی لوگا بہ بی، وتی عزیزانی توکا بہ بی۔ و بنین شہود، اللہ پاک یک جاگے فرمائنی کہ مردم چک انچو آئی دیما باں، مطلب مردم وتی فیملی توکا بی، ای درست چی بہتر ہے۔ پردیسی ڈنی ملکا مطلب اشیں کہ درانڈیہی ای یک، یعنی یک مجبوری۔ وقتی کہ تی کرا مجبوری نیستیں، ترا خدا نخواستہ دگہ دشمنی نی، دگہ پریشانی نی، مطلب یک صرف وہمی بنا پر کہ حالات خراب ہیں، مطلب اشیں کہ یک پتی ماتی دلیں، تو مطلب اشی کہ بایدیں کہ آہانی آ سمجھائینگ بہ باں، گوشگ بہ بی کہ دنیا ءِ توکا ای سجہیں مخلوق کاراں، ای بھی آخر مات و پتانی چکاں، ای بھی آخر مات و پتانی چکاں، ای بھی انچو یعنی کہ مردم داراں پہ وتا۔ تو ای مات و پت سمجھائینگ بہ باں اور بہتر ہمیشی کہ مردم وتی ملک ءِ توکا، وتی قوم و عزیز و اقاربانی توکا بہ بی۔ اور وتی مات و پتانی دیما بہ بی۔ بہرحال بہتر ہمیں وڑے۔ لیکن نوں حالاتانی خرابی وجہ چہ من یاد یک رندے یک جنین آدمی آتکگ ات منی کرا کہ دعا بکن منی چکے ویزا درے تو بروتیں۔ حالاتانی پریشانی وجہ چی یعنی آ پریشان ات۔ تو خیر، من دعا کو تو بروک اللہ ات، اللہ پاک ءَ برت، نہ کہ من اے گپا گوشگا ہوں کہ منی مطلب اشیں کہ کوئی کمال اشی توکا، اللہ پاک ءَ برت آئی ءَ را، بس دعا ای من کتگ ات۔ گڑا پدا یک رندے یعنی کہ دھماکہ ای بوت۔ اشی چک بزاں شو دبئی ءَ، پدا رندا دیرا بعد دھماکہ ای بوت۔ گڑا دھماکہ چی پدا لہتیں وقتا بعد، ماہ دو ماہ تقریباً بعد پدا ہمیں جنین آدم اتکگ ات۔ گوشی، واجہ، اے منی چک شتا دبئی ءَ، مطلب نیک دعائی کو مارا، منا نیک دعائی کو کہ منی چک شتا دبئی ءَ، اے روچا کہ ادا مطلب اے بم بلاسٹ بوتا، منا ہچ گوشی پرواہ نہ بوت، منا ہچ ہچ پرواہ نہ بوت۔ اگر نہ گوشی منی چک ادا کہ بوتی، مطلب ادا بازار بوتی، گڑا منا حال و روچ نہ بوتگ ات۔ منا گڑا حال و روچ نہ بوتگ ات۔ اور باریں گڑا منی چی حال بوتگ ات۔ مقصد اشی کہ نوں ما الفاظاں آئی جو غمے گما گوشتاں، ہما دردے گما ما ظاہر گوشتیش نہ کہیں۔ تو مقصد گپ ایشیں کہ انچیں مات و پت ہستیں، آ وشیں کہ منی چک بس ای ملکا و مبی۔ حالاتاں گندی، ادے مسئلہ و مسائلاں گندی، لیکن آرا گوشگ بہ بی، وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے، وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے، جس حال میں جینا مشکل ہو، اس حال میں جینا مردی ہے۔ تو بہرحال ہما حالاتانی توکا کہ بالکل جینا مشکل بہ بی، ہما حالاتانی توکا مردم زندگی بگوازینی، گڑا اے مردی نا۔ تو آن سمجھانگ بہ بی کہ شرعاً ما وتی لوگا بی کہ ما شمئے خدمت کو تو کہیں چیزی، تو در ملکی و یک عذابی۔ تو بہرحال ما ادا ہمیں گوشاں کہ آ وتی ملکا کاروبار بکن، بلے ابری وتی مات و پتا راضی بکن۔ یعنی بغیر رضا بایدیں کہ مات و پتانی خوشنودی خاطرا مردم، یعنی کہ بلے آ راضی بباں و ادا میتی۔ چیا کہ آ ادا کہ بی پزر پریشان بی نا، مات و پت پریشان با۔ لیکن مات و پتانی راضی کنگ ءِ بری کوشش بکن تو پدا بیتی۔ آئی واسطہ ادا آگ بہتریں۔ امید انشاءاللہ ساتھی سوال جواب اچھے مطمئن۔